الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین اياک نعبد اهدنا الصراط المستقیم بسم اللہ الرحمن الرحیم ناد علی مظہر العجائب تجد ہو عونن لکافی کلو ہم و غم سینجلی بے علی بے علی یا غایت الذاکرین یا علی و یا واسع مجلس دی قبولیت واسطے صلوات سرکار قائم دی آمد آمن سلامتی ظہور اور زیارت واسطے بھی صلوات نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری دوجا نعرہ حیدری تریجا نعرہ حیدری چوتھا نعرہ حیدری دوئے ہاتھ بلند کر کے پنجواں نعرہ حیدری خالق کا ہے بیان بیان محمدی قدرت کی ہے زبان زبان محمدی آب حیات خضر نے ہے گر پیا تو کیا مہوٹے والے آب حیات کو جان دے وے سر حالا اچھا جڑا خضر نبی پیتا ہو آب حیات ہے آب حیات جڑا پی گنے وقت کو موت نہیں آتی بقا ہی بقا زندگی زندگی ہے تو آپ یاد ہکے بندے پیتا ہوئے خضر نبی پیتا ہویا حال تک موت نہیں آئی یا گل کریں دا پیا آب حیات خضر نے ہے گر پیا تو کیا افضل تو ہے لعاب دہان محمدی تو آرے سمجھان دے صدقے یار آخر وجہ کیا ہے جیڑے آپ جیڑے پانی زندگی دیتی ہے اوندے تو محمد دی لب افضل ہے آخر گھٹی جان دے وے گھٹی کو آکھا رہے دے یار لواب لواب دان منہ دی لب ٹھیک ہے نا آب حیات خضر نے ہے گھر پیا تو کیا افضل تو ہے لعاب دہان محمدی کیوں پڑھتے تھے جس کے اثر سے شبیر برسینا قرآن بطرز عین لسان محمدی جیدار کیا بات ہے بھائی ناتاں دا مہینہ ہے میں نعت پڑھوں آج نعت پڑھوں نا صحیح تو تھوڑے مزاج دی نعت پڑھساں مجلس پوری پڑھسو جی مزہ لگے تھوڑے مزاج دی نعت اج باہر میں چھوڑ دیتا ہے نہیں تو میری روٹین ہے کہ میں آدھا میں باہر ہر جا تے پڑھاں لیکن میٹھے مدنی دا جو مہینہ ہے تو وقت میں کہ نعت پڑھوں سائیں دے نام دی وقت تھا لالا کو نعت نہ سناؤں تو مزہ تا نہ آیا کیا کوئی سمجھے مقام تیڈا توجہ بھائی بس نعت شروع ہے کیا کوئی سمجھے مقام تیڈا میں پھر دوہرائیں دا پیاں سرور کربلائی دی روبائیے کیا کوئی سمجھے مقام تیڈا قرآن بن گئے کلام تیڈا علی کو دنیا خدا ہے من گئی علی صدا گئے غلام تیڈا عشق دا ایسا رتبہ ودھایا خدا عشق دا ایسا رتبہ ودھایا خدا عشق دا ایسا رتبہ اللہ عشق کی دے اللہ عاشق محمد معشوق ہے ہن دیکھنا ہے اللہ عشق دا رتبہ کیویں ودھایا ہے خدا عشق دا ایسا رتبہ ودھایا خدا عشق دا ایسا رتبہ ثانی پیش کرا لفظ کن عشق دا ایسا رتبہ ودھایا خدا کیسا ایسا رتبہ ودھایا خدا اپنے محبوب لئی کن آلایا خدا عشق دا ایسا رتبہ ودھایا خدا عشق دا ایسا رتبہ ودھایا
اے محمد تجھے نہ بناتا تو کچھ نہ بناتا ہوں جے کو خون دا پتہ نہیں ہوں دا ذمہ دار میں نہ خیر ہوئے سبحان اللہ اوہ بے جسم و جان او تاہیلا مکان وط عرش گھر مصطفیٰ دا بنایا خدا سرچا کون محمد پہلے ہندو تعارفی شیر وطو سی نات دی ساتھ کرا پہلے دو شیراں چ میں نات دا مقدمہ پیش کریندا پیا کون محمد ایندے نور محلم دی تکریم ہے ایندے نور محلم دی تکریم ہے ایندے نور محلم دی تکریم ہے کل ملائک دا سجدہ تعظیم ہے کل ملائک دا سجدہ تو گن کے میٹھی میم ہے نا محمد تو گن کے میٹھی میم ہے نا محمد تو گن کے میٹھی میم ہے آپ محمود خود کو سدایا خدا عشق دا کیا بات ہے سبحان اللہ کیا بات ہے میں پہلے آکھے نا دو تتارفی شیر تے وقت میں نعت شروع کر دے ونیے مکہ حالے نعت شروع نہیں تھئی حالے تارفی شیر کون محمد کس عظمت اور شان دا مالک محمد عظمت دا صدقہ نبوت بنی عظمت دا صدقہ نبوت بنی شریعت بنی سبحان اللہ علامہ صاحب ایویں گل نہیں سہی میں بسم اللہ کراں ایندی عصمت دا صدقہ نبوت بنی ایندی عصمت دا صدقہ نبوت بنی ایندی عزت دے کیتے طہارت بنی شریعت بنی جو بولا ہائے مہوٹا شریعت بنی جو بولا تاں بولن شریعت بنی کل نبیاں دا سلطان دا سایا خدا عشق دا اے ہن نعت شروع تھینی پئی ہے محمد پہنچ گیا عرشاں تے ہن نکھیڑا سائیں ہن گل پیرے نال شروع ایویں سمجھو ہن میں دوجا قصیدہ شروع کریندا پیا پہلے قصیدے تے دو مصرے ہو گئے نا ہن اے دوجا قصیدہ شروع اے محمد گیا بیٹھے عرشاں تے اللہ دا پیا ادنو منی اور قریبا ادنو منی بھی میرے نیڑے آ اور قریبا محمد چپ خاموش اللہ پیا دے میڈا تا مجسر اللہ میڈا تا
بھر آلا کیا کہنے مہربانی دل نال پڑھدا نعت ٹھیک ہے نا سائیں اللہ پیا دے چپ کیوں ہے میدا پھر پڑھ دینا میدا تا مزمل مدثر اعلی میدا تا مزمل مدثر اعلی میدا نور نظر نور اکبر اعلی میدا نور نظر نور اکبر اعلی میدا مدنی اعلی میدا دلبر اعلی میدا مدنی اعلی میدا دلبر بولن ہے جگ تو منایا خدا جڑے ویلے اللہ کہ میرا میٹھا مدنی میرا منٹھار میرا ڈھولن چپ کی مہربانی سبحان دیے سے تم بھان دیے جی کراں الہی آمین مولا ثنا اللہ کو حیاتی اعلی بچڑا دے دے بیا ایک بھائی دی دعا ذمہ لئی دے کیڑا ارشد اقبال دے بچوں دی وڈی زندگی ہووے اوندا سایہ قوم تے قائم و دائم راوے تھوارے بچوں دی زندگی ہووے جڑے بزرگ بیٹھے ہوئے جی ہاں بچوں تے قوم تے سایہ قائم ہونے گھلو صاحب دی وڈی زندگی ہووے میں بسم اللہ کراں اللہ کے علیحدہ دا کیوں نہ ہے جڑے ویلے اللہ کے بول ہن اللہ دا جڑا ویلے آکھے اللہ دا آرڈر ہو گیا ہے گم سم کیوں بیٹھے تخیلات دی دنیا چ کیوں بیٹھے تاں ویلے محمد کے یاد ہے کیا میں دے بات ہے بھائی اللہ پیاد ہے علیحدہ کیوں نہ چپ کیوں آئے حیران کیوں بیٹھے محمد بولے کیا میں دے مجال گئے سائیں کیا میں دے تخیل دی پرواز ہے کیا میں دے تخیل دی پرواز ہے میڈا اللہ دا سا میں کو کیا راز ہے میڈا اللہ دا سا میں کو کیا راز ہے تیڈا ہے درد وانگوں جو آواز ہے تیڈا ہے
سلام سبحان اللہ محمد مہربانی سائیں میں سوچیندا علی یا الایا خدا چھٹی ہو گئی ہے ساؤنڈ دی چلو کوئی مسئلہ نہیں میرا آواز پہنچی یار تھوڑا محمد آکھے میں سوچیندا علی یا الایا خدا اچھا میرا ڈھولن میرا منٹھار میرا مٹھا تو اتنا اوکھا تھیندا پی ہے چلو میں تیری مشکل آسان کرا راز کھولا اللہ پیا جواب دیندا محبوب نو محمد نو اللہ کیا دے تے دے کولو نہ کچھ وی لکیندا میں تے دے کولو نہ کچھ وی لکیندا گل کو کھلیندا میں جے پچھائی بولو بھائی سبحان اللہ کیا خیر ساؤنڈ آ گیا نا چلو آ گیا ہے محمد آکھ میں سوچیندا پیا علی علی یا میرا بارے الہ تساں بولے وے علی ادنو منی آکھے یا تے اللہ آکھے اللہ جواب پیا دیندا ہے تے دے کولو نہ کچھ وی لکیندا میں تے دے کولو نہ کچھ وی لکیندا میں جے پچھائی تاں گل کو کھلیندا میں جاری رکھا بولو یار مہربانی سائیں شکریہ میں کو لابڑ چٹ آیا ودا تے سمجھے کو نواں ٹورا ودا ہے میں بزرگاں دی اولاد ہاں سبحان اللہ وہ تھوڑا جے تے رنگ تے نظر آوے نا ہاں تے میرے پتہ تے لگے جو میں خاندانی حسینی دا میں کو فخر ہے ناز ہے جو میں جدی حسین دا ڈھاڈی ہاں سبحان اللہ مندری حیدر دی پا ہاتھ ملایا بولو یار کول مارن عالم دین بیٹھے پوچھ کی نہ اتنوں منی جڑے لے آکھے سے اس تو بعد پردے تو بہر ہاتھ آیا ہے ہاتھ خالی نہیں حیدر دی مندری آئی ہاتھ علی آلہ مندری علی علی آواز علی آلہ تے بیٹھا اندروں اللہ آئی سبحان اللہ کیا کہنے اچھا بارے الہ گل تبا دے ہو گئی پردہ تو چاہ چھوڑا تسا مینو کلیئر ہو گئی ہر شے بھی کلیئر ہو گئی ہے مینو سارے راز دا پتہ لگ گیا ہے اللہ دے پتہ لگ گئے تے تیرے سدن دا مقصد تین بلایا اس واسطے اللہ پیا دے کم کہنا جوڑی ہے درد تے زہرا دی نوری جوڑی
ای مصرے تے ٹھڈے کے گھلو صاحب آ کے پکھے جو بند تھن دو منٹ چلو خیر ہے سائیں ورکا چینج کر بھائی ایک گل ہے سائیں مزہ لگے یہ پڑھیے جی نعت چھوڑ دیتی ہے میں وقت کہیں لے وقت کہیں لے مکمل کرے ستی مصرے ہی نہیں دے اگو آپ کو مصرے اتنے لکھنا پٹواری بھولی پائے بنے ہاں یہ پڑھوں ٹھیک کسی کا پڑھوں جا مولا علی دا اچھا چلو ٹھیک ہے ٹھیک ہے ٹھیک ہے ٹھیک ہے ہاں ہاں ٹھیک ہے جی رج کے پڑھتا پہ سی سو دی پرو بیڑا پی گیا میں کہا کہ ایک بھی پڑھوں جو ہی کر کے تیار کر دیں میں کہ ہوں کبڑی کے بعد بلوچ اوکھی ہتھے آدھی ہے قوم لالا ٹھیک ہے نا سچی گال ہے ہاں ہاں تو ڈھونڈ کے لائے گا کدھر ہے نہ کہیں ہے اے ملو ابن الو تو لب کے گھنا سے تو گولا سے تو ڈھونڈ کے لائے گا کدھر ہے نہ کہیں ہے تطہیر کے پردوں میں جو پردہ نشیں ہے اس دہر میں کوئی بھی ہے کتنا بھی حسین ہے پر کوئی بھی شبیر کے اکبر سا نہیں ہے کیا بات ہے بھائی ہے چاند تیرے چندہ سے رخساروں کا صدقہ ہے چاند تیرے چندہ سے رخساروں کا صدقہ اکبر تیرے پیروں کے ہی صدقے میں زمین ہے مہربانی اکبر تیرے پیروں کے ہی صدقے میں زمین ہے پرانے بزرگاں دا مضمون ہی بابا جی میں چاہیا چاہتے میں قلم بند کیتا چاہ یعنی شاعری دے رنگ وچ گھن آیا ہے پرانے بزرگ ذاکراں دا مضمون میرا پردادا پڑھدا اے دادا پڑھدا اے بابے ان کول وی سنا اے پرانے بزرگ سارے پڑھدے نے مضمون میں چاہے قلم بند کیتے ایک منٹ دی تمہید یعنی قصیدے دی زمین اتھوں میرا فضائل اتھوں میرا مصائب ہوسی سادات دا وسدا ویلے علی اکبر بادشاہ دا شباب اے شباب یہ لفظ لطفا سی اکبر بادشاہ جوانی ہے کڑی الجوان ہے اپنے ویڑے چ ٹردا کھڑا ہے عدیلت الحسین یعنی حسین دی ہم وزن بی بی فاتحہ شام سین عدیلت الحسین شریکت الحسین فاتحہ شام سین بچڑے کو دیکھ دیکھ ٹھر دی بیٹھی ہے ماما پتروں کو دیکھ کے ٹھر دی ہیں نا تھوڑا جا سیر ہلا وہ بابا پاکان دی پاک دائی تھواری تے میری سین فضا محرومت المسرت اج کائنات دی رونق تیرے چہرے تے آئی کھڑی ہے اج کائنات دا تبسم تیرے ہونٹاں تے بکھرا کھڑا ہے اپنی خوشی دی وجہ دساؤ وجہ فرماؤ کیوں خوشی وے آلیا سین اکبر بادشاہ دو اشارہ کر کے دے اما فضا دیکھ خوش کی وے نہ تھی ماں کیا بات ہے میں بسم اللہ کروں جی میں بتا جی میں بتا سبحان اللہ بڑی روحانیت ہے بھائی ذکر چل اکبر کو دیکھ کے ٹھردی بیٹھی ہے ادی اما دیکھ کی میں خوش نہ تھی ماں فضا قدمہ تے ہاتھ لا کے دے سین تیرا خوش تھی من بندا ہے آلیہ سین بزرگ ذاکر پڑھ دین سین فضا کو جڑا حال دیتا ہے میں قصیدہ چا لکھا جائیں دا حدیہ روحانیت بھری سلوار پھر بھی سارے شامل ہو تکلیف کرو روحانیت بھری سلوار میں دے ویڑے دی رونق میں دا چنے جی میں دے ویڑے دی رونق
انشاءاللہ بھائی تھالا لیو جے توڑی دل آکھنے بستے رہو جے توڑی دل آکھنے جیندے رہو جتنا دل آکھنے بسی اس کو ملنے بابا جی توجہ فرد سانی بزرگاں دی جھولی چ میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں میں دے ویڑے دلان کے میں چن ہے پتر اکبر میں دے ویڑے دلان کے میں چن ہے پتر اکبر شبینا نے دسدا ہے شبینا نے دسدا ہے شبینا نے دسدا ہے میں دا کروڑا سلام آلیہ دی اما فضا دیکھو تا صحیح خوش کیویں نہ تھیواں کیڑی پاک نشانی نانے دی جوانی اکھیاں دا چانن ہے میرا چن نورانی ہے سلامت راوی سبحان اللہ کے دی پاک نشانی ہے نانے دی جوانی ہے اکھیاں دا چن میرا چن نورانی ہے میرا آنگن ہے سجویندا جداں ٹر دے پسر اکبر میڈا آنگن میڈا ویڑا سج ویندا جڑے ویلے اکبر ٹردا ہے میڈا آنگن سج ویندا جدا ٹردا ہے بھائی مضمون دے نال نہ راویں اکبر دے اما میں بھی کائنات دی رونق کائنات دی خوشی تھوڑے چہرے تیرے دا پیاں وجہ ہا اکبر حوران جنت آئیں میں نویں گال تو نہیں ہوتا نتاں دیاں راندیاں اکبر نویں گال ہے تیری عقیدت کو لکھا سلام اکبر نویں گال ہے ہورا اج تیرے متعلق ایک پیغام گھدی ودیاں ہیں قدماں تے ہاتھ لا کے دے دیر نہ لا ہورا کے آ دی ہیں آلیا حال پے دیندی ہے تیڈا حسن مثالی ہے یوسف وی سوالی ہے ہورا پیا دیاں نے بھائی واہ تیری عقیدت نو لکھاں سلام سہی مجال گئی ہے تیرا حسن مثالی ہے یوسف وی سوالی ہے ہورا پیا دیاں نے حسن دوالی ہے حسن تیرے صدقے ہسی جنت واہ
بھائی واہ. میں بسم اللہ کرا تھالا لو بہو سونا پتارا حسین دال اکبار جتنا سونا اتنا کھلا یا نے صحیح مجال گئی ہے. واہ بھائی واہ صحیح مجال ہے صحیح نوکر لکھوار پر جتنا سونا اتنا کھلایا نے آئی کھڑی اکبر دے کولوں حکل مار کے آدھی اکبر لال ماں دی حسرات وی قدماں تے ہاتھ لا کے آدھے کیڑی حسرات آلیا رو کے آدھی تیرے سگن کرے سائیں مجال سائیں لکھوار رو رو کے آدھی ماں دی حسرت آوی تیرے سگن کرے سامنے گانا بدھوے سامنے نوکر سائیں لکھوار تو جتنا رو بہو کھلایا نے تیرے اچھا اچھا میں نوکر سی سارا مصرا پڑھدا تیڈ سگن کرے سام گانا بدھوے سام تیڈی بنری گھنیا سا میں پڑھ سلے اللہ سیرا سجے سا تیڈ سر اکبر سبحان اللہ میرے اسے دی بڑی مکان ہو گئی مزید لمبا نہ پڑا کربلا دا میدان سادات دے خیمے اکبر دا خیمہ چ گھوڑا نہیں ٹردا ودا اکبر دا جنازہ ٹردا ودا چون سالاں دی بھین اکبر دے کولو آئی کھڑیے رو رو کے کیا دیے روندی ہے مخدوم کر وینو مغموم گل ویرن کوں لا کے کھڑیا دیے معصوم روندی ہے مخدوم کر وینو مغموم گل ویرن کوں لا کے کرنے سفر اکبر بنا تے سبحان اللہ بھائی اللہ دے نام تے اگلا مصرا بابا جی اگلا مصرا خیام مک گئے
دن میدان شروع ہے رہوار تے میرا براد عام سفر نہیں اکبر دے سیران دا سفر ہے سبحان اللہ بھائی تیری روحانیت کو قربان تھی ماں سبحان اللہ بھائی اللہ دینا ہوتے اگلا مصرا گھوڑے تے سوارے رو رو کیا دکھلے رہوار اللہ دیا اس تے میدان گھنوال گھوڑا ٹورن لگائے یا فضا دیا والے ابالی تیاری نہ کریں میرے نال اک خیمے ونجن ای اما کہیں خیمے ناسا کیوں اکبر ایک مصرا پڑھنا متا کوئی مستور مر نہ ونجے آدھی اندھیرا نہ تیری مرضی آ لڑکنا دچینیا اک واری اندر دا منظر دے گا تھالا لے اکبر کیا دیکھے بیمار بیرائے کہلے سجے لڑویں دے رو رو کے آدھے پھل جھلنا سوکھا ہے تج مرنا سوکھا سنگ بھینا ماد پند کرنا اوکھا ہے اچھا مزہ صحیح مزہ مولا گریا قبول کریا سجاد رو رو کے آدھے پھل جھلنا حسین رو رو کے آدھے ودا توں ٹور